إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ مسلمانو، جݙاں وسدے آئن، کوئی سوالی مدینے چ آوے ہا، منگدا کجھ نہ۔ آیت تطہیر پڑھے ہا، میݙا سئیں سمجھ ونڄے ہا، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ ہک دفعہ وت سݨ گھنو، جݙاں مدینے آلے مدینے چ وسدے آئن، کوئی سوالی منگݨ آوے ہا، منگدا کجھ نہ، آیت تطہیر پڑھے ہا، علی دیاں دھیاں سمجھ ونڄن ہا، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ 10 محرم دا ݙینہہ ہے، ایہو اڄ دا ݙینہہ ہے، کٹے آبرو ہن، اللہ ڄاݨدے خون اچ نہاتا ہوئے۔ ماتم کر کے تھکا ٻیٹھے، ڳل سمجھے، ایݙا زخمی ہے، سڄے دی ہوا کھٻے لڳ ویندی ہے۔ کیا بات ہے، الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ایݙا زخمی۔ بسم اللہ۔ ابا، اے ساؤنڈ کوں تھوڑا پراں پھیر چا، ڈبے دا منہ زور تے۔ ارے تھوڑا پھیر، اٹھ کے پھیر چا۔ ٻچڑے جیویں، بس ٹھیک۔ ہاں، ٹھیک ہے۔ ݙاڈھا زخمی ہے۔ خون اچ نہاتا ہوئے۔ سارے سڄݨ ٹر ڳئے۔ ہک ٻئی حالت۔ حافظ محمد علی خان پڑھدا ہوندے، میرا بابا پڑھدا ہوندے، کمر وانگ ضعیفاں تے جھکی ہوئی ہے۔ بھیڑی دا بوہا ہے، آیت تطہیر پڑھی ہے، حسین وی ودے، اماں ہݨ تاں میں اڄڑ ڳئی ہاں۔ اماں جݙاں میں وسدی آیم، سوالی آہدے آئے، ویلے کون سوالی ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ میݙے اماں، ہݨ تاں میں اڄڑ ڳئی ہاں۔ میݙے اماں، ونڄ کون سوالی ہے؟ میݙے اماں، جݙاں میں وسدی آیم، سوالی آندے آئن، ایہا آیت پڑھدے آئن۔ بی بی آہدے، اماں، سوالی کوئی ہو جے، جیڑھا میکوں مدینے دے ویہڑے تے ڄاݨدا ہے۔ بی بی آہدے، اماں، ہݨ تاں میݙا ریہا کوئی نہیں، ونڄ کون سوالی ہے، جیڑھا ایݙے اوکھے ویلے میݙے بوہے تے پکڑ آئے۔ دائی آئی ہے جلدی دے نال، پچھاں ݙیہدے بی بی اڄڑ ڳئی ہے، پترا میݙا بھرا بوہے تے پلݨ آئے۔ بی بی آہدے، کوئی لیاق ٻاہر کیوں آندا رکدا ہے؟ تیݙی فوج مک ڳئی ہے، تاں بھیݨ دی فوج حاضر ہے۔ آہدا، میں اندر نہیں آوݨا، میں ݙاڈھا زخمی ہاں۔ الحمدللہ بھائی۔ میݙے اماں۔ بھائی، بسم اللہ۔ جد حسین آیت تطہیر کھڑا پڑھدا ہے، جلدی نال پچھاں ہٹی۔ آہدی ہے، علی دی دھی اڄڑ ڳئی ہے۔ پر جݙاں نامل پہلے ٹر ڳیا ہوی، اکبر ٹر ڳیا ہوی، پکی بسم اللہ، بسم اللہ۔ بی بی آہدے، اماں، اماں، میݙے بھرا کوں آکھ چاچا۔ بی بی آہدے، اماں، میݙے بھرا کوں آکھ، امامت دا واسطہ ای، اندر لنگھا، اندر لنگھا۔ بادشاہ فرمائے، بھیݨ، مجبوری ݙاڈھی بݨی ہے، آندا ونڄݨ پیا ہے، بھئی کمینے تیر مارے، جیڑھا میݙی پیشانی اچ لڳ ڳئے۔ ایں حالت نال اندر آوے، میݙی کوئی پردے نال مر ویسی۔ ٻیا کوئی نہ، اوہ مر ویسی، جیڑھی میݙے سینے تے سمدی ہے۔ اندروں آواز آئی، اندر لنگھا، جے توں آکھسیں تاں میں روساں ای نہیں۔ الحمدللہ۔ بادشاہ فرمائے، بھیݨ، مجبوری بݨ ڳئی، آندا ملݨ پیا ہے، میں کمینے تیر مارے، جیڑھا میݙی پیشانی اچ لڳ ڳئے۔ وݙیاں برداشت کر ویسو، اوہ مر ویسی جیڑھی میݙے سینے تے سمدی ہے۔ اندروں آواز آئی، بابا اندر لنگھا، جے توں آکھسیں تاں میں روساں ای نہیں۔ مجروح، مجروح تصویر امامت دی جݙاں وچ وکھائیاں، آمد آئی کیڑھی حالت ہے اس قبل اور قبر، مغموم النظر، آوے شکل غریب بݨا۔ سائݨ فرمایا، تھک پیا ہوسیں، توڑے ہݨ تاں کٹھ ساہی وچ نال رحم دیوا۔ اندر آئے، اندر آئے۔ بھیݨ ای کول آئی ہے۔ امام حسین اندر آئے تے بھیݨ ای کول آئی ہے۔ بی بی آہدی، حسین، نکاح میں سکتہ نہ تھیوے، مولا دا واسطہ۔ اندر آئے، حسین اندر آئے، بھیݨ ای کول آئی ہے۔ ہک ڳل دا جواب ݙیو چا، جیڑھے دربار دے اڳوں ٻیٹھے یا تس، آواز آندی پئی ہے؟ اڄ دے ݙینہہ دا واسطہ وے، پیراں تے ہتھ کے ہک ہی ڳل دا جواب ݙیو، انہاں بھیݨاں دے دل تے کے گزری ہوسی، جنہاں کوں آخری وار حسین ملݨ آیا ہوسی؟ بی بی آہدی، حسین سارا ہک اڳڑی وے، نزاد دے بعد میں پردے داراں کوں گھن گھن ونڄاں۔ او میں تیݙے آسرے تے مدینے توں ٹری آیم، او دریا دی بݨ تے سم ڳئے۔ اندر آئے، امام اندر آئے، بھیݨ ای کول آئی ہے۔ بی بی آہدی، حسین تیݙے پتراں دے ارمان، حسین تیݙے مہماناں دے ارمان، غریباں دے بھیݨ مکاݨ ہو ڳئی، زخمیاں ٻچڑے ٹر ڳئے۔ منت لا، میݙی پراݨی پوشاک گھن آ، جیڑھے بندے دے ہتھ اللہ ماتم واسطے بݨائے، او بندہ سر دا پرسہ ضرور پڑھسی۔ غریب آہدے، پراݨی پوشاک گھن آ، میݙی نماز the time ہے۔ بی بی آہدی، حسین توں کوں غریب ہے، انگشتری سلیمان دی ݙیندی آں، زرہ داؤد دی ݙیندی آں، دستار نانے دی ݙیندی آں، تلوار بابے دی ݙیندی آں، پیرہن حسن دی ݙیندی آں۔ جیویں امیر ہے، اونویں امیر بݨ کے ول۔ ٻہوں رنئی اکبر دا بابا، بھیݨ دے سر تے بوسہ ݙے کے آہدے، گھن آ، گھن آ پوشاک پراݨی بی بی، ہݨ پیدا ای جڳ پردیسی، توں ݙیکھ گھنیں او رلاوے تائیں آ میݙی لاش تے لٹ پئے۔ سیداں نے کوئی مندری اتے کوئی وی سر دا پرسہ پڑھ چھوڑ۔ ساݙے بچے بچے جیون۔ کہ حسین، حسین، آخری وار ملݨ آئے۔ بھیݨ دے دل دی حسرت ہئی، بھیݨ ڳالھ اکھ مریندے، غریب آہدے آکھ بھیݨ، بی بی آہدی حسین اوکھا نہ تھیویں، زخمی ہے، پتراں بھراواں دی موت چھوڑا تاں مکائی، اوکھا نہ تھیویں، مٹی تے چادر وچھیندی آں، بھیݨ دے اکھاں دے ݙیہدے چادر تے سجدہ ݙے۔ میرے آقا نے سجدہ ݙتے، بھرا دے کن آلے پاسے ول لئیے، ڳل چم کے آہدی اماں دکھیاں دا بوسہ ای وے ویر۔ اپݨی اکھ جݙاں بھرا آخری وار ملݨ آوی اوندی گردن چمے۔ مجمع زیادہ ہے، تھوڑا جیہا ہیوی کر۔ بھائی، بھرا دا جی بسم اللہ، بھیݨ بھرا دا ڳل چمے۔ ایتھی میرا پتر، بھیݨ بھرا دا ڳل چمے، تاں مصطفیٰ طاہر پیر، اللہ ڄاݨدا شاہ جی، پتہ نہیں کیڑھا بندہ ہے، تھوڑا کھول چا اللہ واسطے نکا۔ تاں وی اللہ نے تیرے منتاں کرݨے پئے ڳئے یار۔ بچڑے جیونے، بی بی آہدی ہے حسین، بسم اللہ، بھرا دا ڳل چمیس، ٹھیک ہے، ہݨ نیاز مولا، ݙیکھ میں ٹھیک ہے، میرے ݙیکھ یار، غازی دا واسطہ ہے، ہݨ کجھ نہ کرے۔ بی بی آہدی ہے حسین، اماں آکھائی جݙاں بھرا آخری وار ملݨ آوی، اوندی گردن ضرور چمے۔ غریب آہدے بھیݨ، اپݨی منائی وی میں زخمی ہاں، میݙے بچڑے ٹر ڳئے۔ ایں ڳل میں پتراں مویاں آکھاں منیسے۔ بی بی آہدی آکھ حسین، غریب آہدے بھیݨ، ناراض نہ تھیوے، منت لا ہک دفعہ اپݨے ہتھاں نال انہاں ٻالاں توں ایہا چادر ہٹا۔ میری سائݨ نے چادر ہٹائی ہے، حسین بھیݨ دے سر تے جھک ڳئے۔ بی بی آہدی چمدا ویندے، روندا ویندے، ݙسیندا کجھ نہیں۔ سیدہ دے میرے بعد انہاں ٻالاں توں چادر لہہ، تیݙا برقع نہیں ہووݨا بدمعاشاں دی دھی۔ کوشش کر چھوڑو یار، کوشش آخری مکاݨ ہے۔ قسمت ہوسی تاں اڳلے سال روسے، زندگی ہیوی تاں اڳلے سال روسے۔ بی بی آہدی حسین، حسین، حسین منت لا، زخمی ہے، تسے منت لا، پھر بسم اللہ منت لا، پتراں موئی تے آخری وار گھوڑے تے چڑھ کے ݙکھائی وے۔ سید ٻیٹھے میکوں معاف کرائے، ادب دی آخری سݨدے ہو، مولا دا واسطہ وے، کہیں دا دل ݙکھے، میکوں معاف کرائے۔ شبیر خیام توں ٻاہر ہے، مرتجی دی واک کھولیے، سید آہدے گھوڑا میں ݙاڈھا زخمی ہاں، میں تیݙی زین تے نہ چڑھ سڳدا، میݙا اکبر مر ڳئے، او میݙی کمر ترٹ ڳئی ہے، میں ٻڈھڑا تھی ڳیا۔ الحمدللہ بھائی، الحمدللہ بھائی، مولا گواہ ہے، آئے سارے پنݨ ٻیٹھے ہو، سید وارث جی بسم اللہ، مالک مدام ٻیٹھے ہو، میکوں معاف کرائے، حمید ابن مسلم دا میں ݙٹھا ہے، چاچا مصطفیٰ حمید دا میں ݙٹھا ہے، شبیر گھوڑے نال ایہا ڳل کیتی ہے، شاہ جی کھلا دا لڑ چوے، ہک پردے دار بی بی ٻاہر آئی ہے، رکاب تے ہتھ رکھیا تے میں چڑھاواں، او رہیا تاں کوئی نہیں، بھیݨ دے ݙیہدے غریب ودا سݙیندا ہے۔ اللہ تہاݙے بچڑے جیون، اللہ ڄاݨدا ہے، بسم اللہ کراں، تہاݙے بچڑے جیون۔ حسین گھوڑے تے چڑھیا ہے، جوانی نصیب ہوئی، خیام وچ آئے، اللہ ڄاݨدا ہے خیام وچ گھوڑا نہیں، اکبر دے بابے دا جنازہ ودا ٹردا ہے۔ پردہ دار اردا گردا ہالا پئی ودی ہے۔ ست قنات سادات دے خیمیاں دے، معاف کرائے نیاز مولا، پہلی قنات آئی ہے، حسین دی سواری آلا گھوڑا ٹردا ہے، جیڑھے بندے دی نکی دھی ہے، تیکوں دھیاں دا واسطہ ہے، میݙو ݙیکھے، ٹردا ہے گھوڑا، پہلی قنات آئی ہے، ݙوجھی آئی ہے، ٹردا ہے، تریجھی، چوتھی، پنجویں، جیلے چھیویں قنات آئی ہے، گھوڑا رک ڳئے، حسین آہدا تریہہ لڳی ہوئی، آہدے تیݙے اصغر توں چنڳا تاں کوئی نہ۔ سیدہ